کجھ تھیا، کجھ نہ تھیا، اور کجھ تیݙا سخت میکوں پیغام وی۔ پرچی وچ لکھیا ناں میݙا، کیتا میکوں بدنام وی۔ کل چاند رات ہئی، وعدہ وصال دا، کمال عید تھئی۔ نویں کپڑے پا کے ݙتا جھانسا پیار دا، کیتا بدنام نام وی۔ کجھ تھیا، کجھ نہ تھیا، کجھ تیݙا سخت پیغام میکوں وی۔ ہک جھلک ݙکھا کے چن عید دا مکھڑا کیوں چھپا گھدا۔ میݙی طلب ودھا کے کیتا محال، نہ تھیا میکوں ہم کلام وی۔ رک ڳئی میݙے دل دی گردش، ہوش آیا ہسپتال وچ۔ کجھ تھیا، کجھ نہ تھیا، اور کجھ تیݙا سخت میکوں پیغام وی۔ رک ڳئی میݙے دل دی گردش، ہوش آیا ہسپتال وچ۔ نہ ہجر ملا نہ وصال، راس آیا نہ ہسپتالاں دا میکوں نظام وی۔ عجب صورت حال تھی ڳئی، عجب صورت حال تھی ڳئی، کاش کوئی ݙیہدا میݙا دل تراش کے۔ شیشہ گراں دے شہر دا کمال وی، ݙیکھاں اپݨا انجام وی۔ کجھ تھیا، کجھ نہ تھیا، کجھ تیݙا سخت میکوں پیغام وی۔ شیشہ گراں دے شہر دا کمال وی، ݙیکھاں اپݨا انجام وی۔ ݙیکھݨا تیݙا مقصد نہ ہا، ضرورت ہئی ہک چھوٹی ملاقات دی۔ خود تاں او تھیا تنہا، کر ڳیا لوکاں دے ہتھ میکوں نیلام وی۔ کجھ تھیا، کجھ نہ تھیا، کجھ تیݙا سخت میکوں پیغام وی۔ خود تاں او تھیا تنہا، خود تاں او تھیا تنہا، کر ڳیا لوکاں دے ہتھ میکوں نیلام وی۔ تیݙی رفاقت وچ لمحہ نہ گزردا ہا اپݨا کوئی، ہݨ کئی ماہ وصال گزر ڳئے، ہݨ کئی ماہ وصال گزر ڳئے۔ توبہ شکن تیݙی جوانی ڈھا ڳئی میݙے دل دے خالد سارے ارحام وی۔ کجھ تھیا، کجھ نہ تھیا، کجھ تیݙا سخت میکوں پیغام وی۔